وصال یاخشیدیر. منیم عزیزلریم، بیر آغ‌ساققال کیشی، گؤزلریندن ماییب، 100 قویونون صاحیبی، داغیدیر چؤلله، باییرلا بیر ائله‌ییر. دئییر، فیکرین منبرده اولسون. سن خانلار خسته‌سن آدام. باخیر، گؤرور کی، هاوا چوخ ایستیدیر. آغ‌ساققال نئینه‌سین، گؤزلر گؤرمور. یا کؤرپه اوشاغین قولوندان داوارلارین آرخاسینجا فیرلانیر. بئله باخیر، گؤرور کی، هاوا چوخ ایستیدیر. اونون ایستی‌نین قاباغیندا، قارشیسیندا دؤزه بیلمیر، اوز ائله‌ییر اوشاغا، دئییر کی، آی بالا، گؤزونو دولاندیر، گؤر بورادا بیر کؤلگه یئر تاپارسان، اوتورام اورادا، اؤزوم اوچون استراحت ائله‌یم. اوشاق بئله گؤزونو دولاندیراندا باخیر، گؤرور زمینین قیراغیندا بیر بردک وار. نه‌سه مختصر بیر کؤلگه سالیب بؤیرونه. قوزویو آپاریب اوتوردور او برده‌یین دیبینده. قوجا سول الینی سؤکور یئره، اؤزونه سؤکنک ائله‌ییر. نه بیلیم، چؤلدن، باییردان، زمینین ایچیندن بیر شاهمار ایلان بورنونو قالدیریب قوزویو گؤرور. گلیر بونون الینه چاتاندا انصاف ائله‌ییر، قوجانی سالمیر، الینین اوستوندن آخیب گئدیر. قوجا حیس ائله‌ییر کی، نه‌سه الیمه دیدی، کئچدی، ایلاندیر. دا بوراسینی باشا دوشه بیلمیر کی، شاهماردیر، یا تاغاندیر، قورخولودور، قورخوسوزدور. آنجاق حیس ائله‌ییر کی، الیمه نه ایدی، دیدی، گئتدی، ایلاندیر. شاعیرین توپو یوخ، توفنگی یوخ. ال ائله‌ییر واراغا، قلمه، یازیر کی، وارلیغین حیس ائدیرم، بلی، من آنلامیرام، ساری، یاشیل، کورام، آل. ایتر باتار، اوتارماغی بازارماز. نه ائیله‌سین تاپشیرماقلا کورا مال؟ دئییر، کورا مال تاپشیرارسان، هامیسی ایتیب باتیغا چیخاردار. لاقید باخار توخ چؤره‌یه، توخ اونا. فیکیر وئرمز خالقین آجین توخونا. ایشله‌مه‌سه کورا یالنیز توخونا، نه بیلسین ایلاندی یا کورا مال. اولون.